السلام علیکم میݙے پیارو یوٹیوب دے فیملی ممبر، سارے دوست بھرا، کیویں حال ہے؟ امید کرینداں تساں سارے ٹھیک ہوسو تے خیر خیریت نال ہوسو، ہسدے رہو تے وسدے رہو تے آباد رہو تے شاد رہو۔ اچھا، اے ݙیہدے پئے ہو تساں چھتری، اے کمنٹ چ ݙسو، اے چھتری کتھاں لڳی ہوئی ہے؟ کہیں کوں پتہ ہے؟ کوئی ایں چھتری تلے آ کے ٻیٹھا ہے، ٻاہندے تاں وݙیاں وݙیاں چھتریاں تلے ہے، ایں چھتری تلے ٻیٹھے ہوئے۔ تے میں اڄ ہک نویں جاہ تے آیا وداں۔ تے میݙا دل تھی ڳیا ذرا ویو اچھا آندا پیا، میں آکھیا ویڈیو بݨاواں تے ہک ݙو ڳالھ ڈسکس کرنی ہے سارے دوستاں بھراواں نال۔ میں آکھیا او وی کر گھناں تے حال احوال وی کر گھناں تے جاہ ݙکھا گھناں، ٹھیک ہے۔ تے جیڑھی میں تہاݙے نال ڳالھ کرݨ لڳا نا، او سارے متوجہ ہو، سارے اپݨا اپݨا میکوں رائے کمنٹ چ ݙسیسن کہ ساراں دی کیا رائے ہے، ٹھیک ہے۔ تے ویڈیو اینڈ تک ݙیکھسو تاں تہاکوں مزہ آسی تے ڳالھ دا پتہ ہی لڳسی میں کیڑھی ڳالھ کرݨا چاہنداں، ٹھیک ہے۔ ماشاءاللہ اتھوں تساں ݙیہدے پئے سو میرے پچھوں بڑا خوبصورت منظر ہے، ݙیکھو۔ اے اتھوں تہاکوں ݙسدا پیا ہوسی کیسا پیارا منظر ہے۔ تے پہلے تہاکوں میں ویو چیک کرا گھناں، بعد میں تہاݙے نال ڳالھ کرنا تے تہاکوں ݙسانا۔ تے میں اتھاں آیا وداں، ہک دوست ہے، بھرا ہے، سنگتی وی ہے، رشتہ دار وی ہے، اوکوں ملݨ تھوڑیاں کم ہئی۔ تے میں آکھیا چلو گپ ڳالھ ہی تھی ونڄے۔ تے سارا کجھ اساں آکھی ٻیٹھے ہیں روٹی، تے ٻیٹھے ہیں تے ݙیہدے پئے کھلی فضا دے وچ۔ اے سنگتی آ ٻیٹھا ہے۔ اے ݙیکھو، کھلی فضا چ ٻیٹھے ہیں۔ اے ٹیبل ہے، اے ݙیکھو، اے بینچ ہے۔ اتھاں اساں ہݨ ٻہہ کے روٹی کھاوݨی ہے ٹیبل تے، ٹھیک ہے۔ تہاݙے نال جیڑھی میں ڳالھ ڈسکس کرݨ لڳاں، او سارے دھیان نال سݨسو تے سارے میکوں جواب ݙیسو۔ میں ساراں دے کمنٹس دا انتظار کرساں۔ جیڑھے جیڑھے میرے چینل تے نویں آئے وے، جلدی جلدی سبسکرائب کر گھنو، سبسکرائب کرݨا نہ بھلائے، ٹھیک ہے۔ لائک کر گھنو، شیئر کر گھنو، ٹھیک ہے۔ ہو سکے جتنی زیادہ توں زیادہ میری سپورٹ کرو۔ تہاݙے دوستاں، بھراواں، سنگتیاں دی سپورٹ نال ہی اڳے ماشاءاللہ تہاݙی سپورٹ ہی ہے تاں کوئی لڳے ودے ہیں۔ مزید سپورٹ کرو، مزید سپورٹ دی ضرورت ہے ساݙی۔ ٹھیک ہے۔ ہاں، میں تہاکوں ونڄݨ لڳاں، جاہ ݙکھاوݨ لڳاں، جیڑھی جاہ میں تہاکوں ݙکھاوݨ لڳاں میں، ٹھیک ہے۔ میں جتی پیندا پیاں تے تساں سارے جلدی جلدی نال میں ویندا تک، جتی پیندا تک سبسکرائب کر گھنو، لائک کر گھنو۔ میں تہاکوں اتھاں جاہ ݙکھانا۔ تے اے پھل چیک کرو، پیلا پھل، ماشاءاللہ کیویں خوبصورت ہے۔ تے میں ویندا پیاں تہاکوں مزید ݙکھانا۔ ٹھیک ہے، اے چیک کرو منظر، اے پارک ہے۔ ٹھیک ہے، اے ݙیہدے پئے ٻوٹی، ماشاءاللہ اے ٻہوں خوبصورت ٻوٹی ہے۔ ٹھیک ہے، سارا کجھ ہے۔ اے ݙیکھو، اے پارک ہے، اے پارک وچ ودے اساں آئے تے اے چڑھدے پئے اساں پوڑیاں تے میں تہاکوں ݙکھیندا پیاں فٹ پاتھ۔ ٹھیک ہے، اے ݙیکھو کیسا خوبصورت منظر ہے فٹ پاتھ دا۔ اے ݙیکھو، ٹھیک ہے، اے ݙیکھو خوبصورت منظر جیڑھا تہاکوں ݙکھاوݨ آیا۔ اے ݙیکھو نال بالکل نہر دا نال ہے، ماشاءاللہ پاݨی جاری ہے، بالکل نال روڈ ہے۔ اے وت دیہات شروع تھی ویندے۔ تہاکوں میں ݙکھاوݨا اے چاہنداں، اے ݙیکھو کݨک پئی ہے، انتے دیہات ہے۔ تے اے چیک کرو، انتے شہر ہے، انتے آبادی ہے۔ انتے ݙیکھو، تہاکوں میں لاندے ݙکھاساں، انتے بڑا وسیع ایریا ہے۔ ݙیکھو شہر ہے، اے شہر the road ہے، ہک چند پوڑیاں دا ہی فرق ہے۔ چند پوڑیاں اچ شہر آ ویندے۔ ٹھیک ہے۔ اچھا، جیویں کہ میں تہاکوں ݙکھیندا پیاں، میں تھوڑے جیہاں پوڑیاں وچ چڑھو، پروں دیہات ہے، کݨک شروع تھی ڳئے۔ چند پوڑیاں تلے لہو تو شہر شروع تھی ویندا۔ کیا بات ہے، کیا ماحول ہے، کیا سین ہے۔ ٹھیک ہے، تہاکوں ہک ٻئی شاید ٻئی مزے دی ڳالھ ݙسݨ لڳاں، ساراں توں زبردست ڳالھ ݙسݨ لڳاں۔ سارے ویڈیو ݙیہدے پئے وے، ڳالھ میں تہاکوں اے ݙسݨ لڳاں جو اڳلی ویڈیو ملدے ہیں، اللہ حافظ۔